السلام علیکم۔ الرزاق، بہت بڑا روزی دینے والا۔ ایں اللہ تعالیٰ دے پاک ناں نال شروع کریندے پئے اساں اپݨی ویڈیو کوں۔ انشاءاللہ میں جیڑھی ڳالھ تہاکوں کر ویساں، حق سچ تے مبنی کر ویساں۔ انشاءاللہ کہیں قسم دی کوئی کوڑی ہوائی فضائی ڳالھ نہ ہوسی۔ ویسے ہی میں اپݨے ویڈیوز دے وچ کݙاہیں تہاکوں کوڑ نہیں ماریا۔ ہاں، میݙے معلومات وچ کمی تھی سڳدے، لیکن جیڑھی ڳالھ تہاکوں میں اپݨے متعلق کر وینداں، او سچ تے مبنی ہوندے، اوندے وچ کوئی کوڑ وغیرہ کائے نہیں ہوندا۔ سب توں پہلی ڳالھ اے، میں ہمیشہ ڳالھ کریندا رہندا فیس بک دے متعلق کہ فیس بک دے اتے تساں کما سڳدے ہو۔ تہاݙے کجھ دوستیں دے اے سوال آ ویندن، یار کما تاں سڳدے ہیں، کماؤں کیویں؟ کما تاں سڳدے ہیں، کماؤں کیویں؟ تو او کیویں آلی جیڑھی ڳالھ ہے، اڄ میں کوشش کرینداں تہاݙے ذہن دے وچ ڳالھ پاوݨ دی، اگر تہاݙے ذہن وچ ٻہے تاں، اگر تہاݙے سمجھ وچ ٹھیک طریقے نال آوے تاں۔ ݙیکھو، فیس بک دے اتے کماوݨ دے طریقے وی ہن، چار طریقے فیس بک دے اتے کماوݨ دے ہن۔ سب توں پہلا جیڑھا نارمل، جیڑھا پاپولر طریقہ ہے، او اے ہی وے، تساں پیج چا بݨاؤ، پیج دے اتے ویڈیوز پاؤ یا پوسٹاں وغیرہ یا تصویراں یا ریل، کجھ وی، اونکوں مونوٹائزیشن دے لیول تے گھن ونڄو۔ فیس بک دے نال پارٹنر بݨو، مونوٹائز کرو اپݨے پیج کوں، اتھوں کماؤ۔ نمبر 1۔ نمبر ݙوجھا اے ہی وے، اپݨے I D کوں، پروفائل کوں، جیڑھا فیس بک دی تہاݙی I D ہے، پروفائل ہے، اونہی کوں تساں پیج اچ کنورٹ کر سڳدے ہو، مثلاً اوندا پروفیشنل موڈ آن کر کے۔ نمبر ݙوجھا طریقہ، ایندا وی سیم اوہو ہے طریقہ، ویڈیوز، ریل یا پوسٹ، فوٹو وغیرہ اپلوڈ کرو، مونوٹائزیشن دے لیول تے پڄو، لیول تے پڄ کے مونوٹائز کرو اپݨے اینکوں، پروفائل کوں، ولا ایڈ کنے ریونیو کماؤ۔ اے تھی ڳیا ݙوجھا طریقہ۔ تریجھا طریقہ اے ہے گروپ بݨا کے، گروپیں دا ایڈمن ہوندے، گروپیں دے ذریعے وی انکم کمایا ونڄ سڳدے وے فیس بک دے اتے۔ جیڑھا چوتھا طریقہ ہے او اے ہی وے، کیونکہ ہر بندہ ایڈ کنے ریونیو نہیں کمیندا۔ کجھ دوستیں دے اے خیال ہوندن، ایڈ the revenue کنے بہتر ہے اساں پروموشناں کروں۔ مثلاً ہک بندہ کم کریندا پئے، اوندا مونوٹائز والے پاسے توجہ ہی کائے نہیں، بالکل دھیان ہی کائے نہیں۔ او ایہو سوچیندے مونوٹائزیشن اوکھا ہے یا مونوٹائزیشن وچ فائدہ کوئی نہیں، کیونکہ ٻہوں زیادہ لوگ ایویں کم کریندے پئن فیس بک دے اتے پروموشناں کر کے۔ کہیں برانڈ دے، کہیں چیز دے، کہیں ہوٹل دے، کہیں ایندے اپݨا کپڑے والے کمپنی دے، دکان دے، یا اوں کنے علاوہ دیگر وی، مثلاً کوئی شوز وغیرہ، پروموشن جینکوں آہدن، یعنی کہیں دے کہیں چیز کوں پروموٹ کرݨ کیتے۔ او ایں طریقے نال جیڑھا پروموشناں کریندے، او فائدے اچ رہ ویندے، کیونکہ اگر ایڈ کوئی چلیندے نا اپݨا فیس بک وغیرہ دے اتے، ایڈ مہنگا پئے ویندے۔ جیڑھا پروموشن کریندے، او 20، 25 ہزار گھندے، مثلاً 5 لکھ، 7 لکھ، ملین ویوز تک اوندی او پروڈکٹ پڄ ویندی ہے۔ پروموشن لوک ایں طریقے نال ایں خاطر ٻہوں زیادہ کرویندن، کیونکہ اگر 5 لکھ بندے کوں نارملی فیس بک دے اتے بغیر یعنی کہ پروموشن دے، ایڈ دے اتے اگر 5 لکھ بندے دے سامݨے ویڈیو پہنچاوݨی ہووے تاں او ٻہوں زیادہ اتھاں اوندا پیسہ لڳدے، 5 لکھ بندے دے سامݨے ویڈیو نیوݨ کیتے۔ پچھے ضروری ہے لوک ایہو سمجھیندے کہ یار چھوڑو ایڈ چلاوݨ کوں، پروموشناں کرواؤ۔ ایں خاطر چوتھا طریقہ ہے پروموشن دا۔ تے انہیں دے کماوݨ دے کیتے سب توں پہلے ہی تہاکوں میں اے ڳالھ ݙسیندا رہ ویندا ہاں، پاکستان ایلیجیبل صرف پروموشن دے کیتے ہی وے۔ پروموشن کنے علاوہ پاکستان ایلیجیبل ہی وے سٹار کیتے، یا سٹار وچوں انکم کماؤ یا پروموشن کرو۔ اے ݙو کم ہن جیڑھے پاکستان دے وچ تھی سڳدن۔ ایں کنے علاوہ فیس بک دا ٻیا مونوٹائزیشن ہے جیڑھا، او ایلیجیبل کائے نہیں پاکستان دے وچ۔ تساں فیس بک دی مونوٹائزیشن کنے پیسہ پاکستان دے وچ نہیں وے کما سڳدے۔ تے ہݨ تہاکوں میں چار طریقے ݙسائن۔ ایں کنے علاوہ ہی وے یوٹیوب۔ یوٹیوب جیڑھا ہی وے نا، او ٻہوں زیادہ کھپاوݨ والی پلیٹ فارم ہے، ٻہوں زیادہ کھپاوݨ۔ بہتر ہے تساں یوٹیوب والے پاسے رخ ہی نہ کرو۔ جے کرو، تہاݙے وچ ہمت ہووے، حوصلہ ہووے۔ ہمت کنے علاوہ سب توں زیادہ کم حوصلہ ہی کریندے وے۔ اگر تہاݙے وچ حوصلہ ہے تاں ول ڳالھ بݨدے، خالی ہمت نال ڳالھ نہیں وے بݨدا۔ حوصلہ ضروری ہے، کیونکہ میکوں نہیں لڳدا کوئی سال کنے پہلے پہلے پہلی انکم یوٹیوب دی گھنے۔ اے میݙی سوچ ایویں کم کریندے وے۔ میں اے سوچینداں جو سال کنے پہلے پہلے یوٹیوب the income, میں تقریباً تہاکوں اپݨی ڳالھ اگر ݙساواں نا، کتی عرصے بعد میں یوٹیوب دی پہلی انکم کیتے پے آؤٹ ݙتے، تقریباً 2.5 سال بعد۔ 2.5 سال بعد پہلی دفعہ میں یوٹیوب دے اتے اپݨے پے آؤٹ they کیتے بینک ڈیٹیل ݙتے۔ یعنی میں اے نہیں سمجھیندا جو میݙی اچیومنٹ ہے، میݙے وچ حوصلہ ہے، میں حوصلہ کیتے، میں صبر نال کم گھندا رہ ڳیا، تحمل نال، اٻاہل کائے نہیں کیتا۔ میکوں پتہ ہے کݙاہیں نہ کݙاہیں، کݙاہیں نہ کݙاہیں ضرور میں اوں لیول تک پڄساں انشاءاللہ۔ سو اوں حوصلے کوں مد نظر رکھ کے میں کم کریندا رہ ڳیا۔ تاں الحمدللہ میں آخر کار پے آؤٹ ݙٹھے۔ تساں سائیں اگر حوصلے والے جوان وے، ول یوٹیوب تے نظر رکھو۔ تاں اوں کنے علاوہ ہی وے ٹک ٹاک۔ ٹک ٹاک the تہاکوں آپ کوں پتہ ہے، یو کے، یو ایس اے والا اکاؤنٹ ہووے، تساں جیڑھا ہے نا براہ راست اپݨے ویڈیوز دے وچوں انکم کما سڳدے ہو۔ ٻیا طریقہ ہی وے لائیو دا، لائیو دے وچ وی ٻہہ کے کما سڳدے ہو۔ ٻیا طریقہ ہی وے وت اتھائیں وی پروموشن دا، جیویں فیس بک دی میں ڳالھ کر ڳیا، پروموشناں کر کے اوں طریقے نال وی کما سڳدے ہو۔ ایں کنے ٹک ٹاک کنے سوشل میڈیا دے اے جیڑھے پلیٹ فارم ہن، انہاں دے متعلق جیڑھی ڳالھ تہاکوں میں ݙسائی۔ تساں دوست پچھدے ہو فیس بک تے کیویں کماؤں، لیکن فیس بک جینکوں کنٹینٹ مونیٹائزیشن ݙے ݙیندا پئے، سمجھو اوندی لائف چینج تھیندی پئی ہے فیس بک دے اتے۔ کنٹینٹ مونیٹائزیشن فیس بک دا ٻہوں قیمتی ٹول ہے، ٻہوں چنڳا۔ تے باقی جیڑھا یوٹیوب ہے، ایندے اتے شارٹ ٻہوں زیادہ جلدی بندے کوں وائرل کرݨ دا ہک ٻہوں قیمتی چانس بݨ سڳدے، شارٹ دے اتے وائرل تھیوݨ کیتے۔ فیس بک دا ہی جیڑھا ریل the option ہے، تھک ڳئیں؟ چاچا رکشے والا ݙیہدے پئے، او تھکا پئے۔ ول یا بھئی رکشہ چلاؤ، تہاݙی اپݨی مرضی، کماوݨ دے کیتے وکھرے وکھرے طریقے ہن۔ کیا آکھاں میں ہݨ تہاکوں یار۔ لیکن اے ہے اساں الحمدللہ سوشل میڈیا تے جیڑھی ایفرٹ ماری ہے، ساݙا تے الحمدللہ حساب کتاب ہیوے ہݨ اوکے۔ اساں اے سمجھیندے ہیں ساݙی محنت کوں اللہ تعالیٰ رنگ لائے، رائیگاں نہیں ڳیا ساݙی محنت۔ تے اساں الحمدللہ اڄ ایں مقام تے ہیں، اساں ٻیا کم نہ ہی کروں، سوشل میڈیا کوں اپݨا ٹائم ݙیندے رہ ونڄوں ڈھیر تھوڑا۔ وت وی اساں غیر ملک جتنے تے کما سڳدے ہیں، جیڑھے سعودی دبئی کمیندے ہاسے، اتنے تے کما سڳدے ہیں فیس بک نے یا نہ، بالکل کما سڳدے ہیں۔ سو اے طریقے ہن جیڑھے تہاکوں میں ݙسائن، پیج، پروفائل، گروپ، تے اوں کنے علاوہ پروموشن، ایڈ the revenue, یا اوں کنے علاوہ کہ فیس بک توں کماوݨ دے جیڑھے طریقے ہن، او ایہے ہن۔ یا ایڈ کنے ریونیو جنریٹ کرو، یا پروموشن کنے کماؤ۔ کماوݨ دے کیتے پچھاں ضروری ہے تہاݙے کنے فین فالوئنگ ہووے، تہاݙے فالوور چنڳے ہوون، ول تساں ونڄ کے ٹھیک طریقے نال کما سڳدے ہو۔ پھل ہی ماشاءاللہ نکھرے پئے، کیونکہ بہار دا موسم ہے نا۔ اے ادا ساݙے پاکستان دے وچ یا بلکہ ساݙے ڈی جی خان دے وچ ہک ایڈم ہاؤسنگ سوسائٹی ہے، او ہے۔ ایڈم دے سڑکاں ہن وے۔ کجھ بینر شینر لائے نے تاکہ کوئی آوے سہی وزٹ کرݨ کیتے، تے انہاں کوں ساݙی جیڑھی ترتیب ہے، جیڑھا نظام ہے، او پسند آ ونڄے۔ نظام تاں ماشاءاللہ ٹھیک ہے، اگر کوئی گھنݨ چاہے تاں۔ باقی گھنو اپݨی مرضی، تے میں ایندا پروموشن کائے نہیں کریندا پیا۔ مطلب تساں آکھو توں وی رفیق پروموشن کیتے ایندا، اساں تیری وجہ توں، میری وجہ توں اتنا بالکل انویسٹمنٹ نہ کرے۔ ایندے موقع تے اوسو، وزٹ کریسو، آپ سمجھ سڳسو، ݙیکھ سڳسو کہ کیا خوبی ہے، کیا خامی ہے۔ میں ڳݨوا کے نہیں ݙے سڳدا تہاکوں، کیونکہ پالیسی دی خلاف ورزی ہے۔ وزٹ کرو، ݙیکھو، اگر تہاکوں پسند آوے، پلاٹ گھن گھنو، مکان گھنو، مکان ہی کجھ بݨے کھڑے ہن۔ اے مکان میں تاں انویسٹریں دے ہن، جیڑھے سامݨے ݙو مارے کھڑے ہن۔ ٻیا او سامݨے ہک کالا ہمارا جیڑھا کالی لک رنگ تھئی کھڑی ہے سائیڈ تے، او ٻا ہمارا ݙے دے۔ اے وی انویسٹریں دا ہے۔ اے وی گھن سڳدے ہو تساں، پلاٹ وی گھن سڳدے ہو۔ ایݙو ݙیہدے پئے ہو۔ پلاٹ کجھ او تلو مینر ہے، ہک نہر ہے مینر، او اتھاں ہی وے۔ اوں کنے تلو ذرا سستے تھی ویندن، اوں کنے اتوں پلاٹ وی ایکسپینسو ہن، مہنگے ہن، کیونکہ لوکیشن ذرا چنڳا تھی ویندے، کیونکہ ایݙو مین روڈ اتوں انڈس ہائی وے، او ڈی جی خان تونسہ روڈ ہے جیڑھا، اوہو چلدا پئے، بالکل سامݨے اڳوں گیٹ ہے۔ سو اے ہاوے کجھ معلومات جیڑھا تہاݙے نال میں شیئر کیتے سوشل میڈیا دے متعلق۔ انشاءاللہ اے معلومات تہاکوں پسند آسن۔ کماوݨ دے طریقے وی ایہے ہن جیڑھے تہاکوں میں ݙسائن، ایں طریقے نال ہی کمیندے۔ ایں کنے علاوہ کوئی ٻیا طریقہ ہے فیس بک دا، تے حالی تک او میݙے سامݨے کائنی ہے۔ جیڑھلے اوسی تہاکوں میں ولا ݙس ݙیساں انشاءاللہ۔ ٻہوں سارا اپݨا خیال رکھو، ملسوں ٻی ویڈیو وچ۔ اللہ نگہبان، اللہ حافظ۔